شمارا دوستانا عید مراد بات۔ دادیں استادیں عید مراد بات۔ خیر مبارک۔ السلام علیکم، امید کہ شما وش جوڑ برابر ہے۔ اولی سرا درساں چہ پیش درسین عید مراد بات، سجینا ہر کسا منی سیڈک چہ کلگی چشے کہ پشاں کی بیتا منا پہل کنے۔ اور منا دوست پارٹی گونا، پارٹی ما شما رندا پیش دارا۔ اور عید اولی بیگ ہیں، صبح میں واب بیتگا، دروگ پائدہ نے۔ اور دیمتر چاراں بارے کجام رنگ چاراں ما شمار پیش بدارا۔ داد چاروکاں، شمارا عید مراد بات۔ شمارا سجینا عید وشیں روچ مراد بات۔ سما۔ عید مراد بات داد چاروکاں سجینا۔ شمارا دوستانا عید مراد بات۔ دادیں استادیں عید مراد بات۔ داد چاروکاں سجینا عید مبارک بات۔ بولے چاروکاں عید مبارک بات۔ بولے چاروکاں عید مبارک بات۔ اچھا، نہیں تو خیر مبارک۔ بارم، بیا دا۔ بیا دا۔ ادا، ادا، ادا بیا۔ بیا، بیا، ادا بیا۔ ہاں۔ تو ادا، ادا، کوا روگا ئے؟ گڑ برو۔ استاد تو برے حالانکہ تو گوادر یل داتا، عید تربت اتکگے۔ اچھا، منتوار داد جان۔ ہاں۔ گوادر ما یل داتا، اے واسطہ کہ گوادر ما باز عید گوازینتا۔ آؤ۔ ہاں، گوادر عید میلہ باز رندا، تذکر ما ہمو جگہ اتکوئی چارتگا۔ اے رندی ما اتکگا شمئے تربت ءَ، یعنی کہ کیچ ءِ میلہ چارگا خاص خاص۔ واہ یار۔ ٹھیکیدار حالانکہ مرچی تو پارک پچ کتا عید ءَ۔ ما پارک پچ کتا کہ گونڈوے، پیرینے، نوجوانے بے ترگا۔ گڑا تو وت چی اتکگے؟ ما چارگاں کہ شیطانی مہ بی۔ ہاں، مطلب، کچک مردم گوشگے؟ بڑا سمجھدار ہے بندہ۔ ما اتکاں دا پارک ءَ پہ نندگ ءَ، باز بہترین طریقہ رش ایں اور فی الحال ہمیشہ دگہ سائیڈ ءَ روگ ءَ۔ تو پارٹی، امید ہے شما ویڈیو شروع چہ آخر چارے اور چینل سبسکرائب کنے، لائک کنے، کمنٹ کنے، شیئر کنے، شنگا کنے اور اکم پہل کنے۔ اور فی الحال ایک ونڈے سرگردی ہے، بعد انشاءاللہ شوقیں جاگی جائی ہے، شوقیں ویڈیو شمارا پیش دارم۔